پوري ڪلمي وارن کي، پوري دنيا جي مستورات ۽ مردن ڪلمي وارن کي الله روز رمضان شريف جي روزن جي نعمت سان مالا مال فرمائي. هي وبال جو مهينو ناهي، هي ثواب جو مهينو آهي. هي بي برڪتي جو مهينو ناهي، هي برڪت جو مهينو آهي. هي زحمت جو مهينو ناهي، هي رحمت جو مهينو آهي. هي غمگيني جو مهينو ناهي، چئو هي مبارڪي جو مهينو آهي. هي مايوسي جو مهينو ناهي، هي خوشيء جو مهينو آهي. رمضان جا روزا رکي وري رات جو وڃي قرآن ٻڌو تراويح ۾. خوش نصيب آهن حافظ سڳورا جن هي 30 ئي پارا قرآن مجيد جا سيني ۾ سانڀيا آهن. جنهن رمضان شريف ۾ هڪڙي سورت اقرا سورت نازل ٿي ٿئي. رمضان جي هڪڙي رات ۾ هڪڙي سورت اقرا بسم ربک جي نازل ٿي ٿئي ته هڪڙيء سورت جي صدقو سڄو رمضان عزت وارو ٿو ٿي وڃي. هو شان انهي ڀلاري ۽ برگزيدي ٻانهي ٻانهيء ٻانهي جي عزت هوندي، جنهن ۾ سڄي قرآن جون سڀئي سورتون سيني ۾ سانڀجي ٿيون وڃن. ڪيتريون حافظن کي مبارڪان ڏيان، 10 ڏيان ڪن 20 ڏيان. هيڏي ويهن ٽيهن جي به ڀيڻي ناهي، جي ليلة القدر جي هڪڙيء رات ۾ هڪڙي سورت جي نازل ٿيڻ جي ڪري سڄو مهينو برڪت سان رحمت سان ڀرجي ٿو وڃي ته سڄي قرآن جي سيني ۾ ماپڻ جي ڪري ته سڄو قرآن جو حافظ رحمت ۽ برڪت سان ته ڀرجي ٿو وڃي پر گهر ٻار به رحمت سان ڀرجي ٿو. انهيء جي ڪري ڏهن ماڻهن جي قرآن مجيد جي حافظ کي شفاعت جي اجازت ملندي. حديث ۾ ايندو آهي قرآن پڙهندي پڙهندي جڏهن حافظ ختم پورو ٿو ڪري، رمضان شريف جون راتيون به پوريون ٿيون ٿين، هاڻي اهو چهچٽو مسجد ۾ تراويح نمازن جو نٿو رهي، هاڻي جڏهن شوال جي پهرين رات ٿي تراويحون بند ٿيون حافظ به گهر هليو ويو ته مسجد جا تڏا ۽ مسجد جون ڀتيون ۽ گاڏر ۽ ٽيئر ته ڇڏ پر مسجد جون سرون به روئن ٿيون. رمضان ويو هليو. ڳولي نينديون اٿن مسيت جون سرون حافظ ڪاڏي ويو جيڪو پڙهندو هو، جماعت ڪاڏي وئي جيڪي قرآن ٻڌندا ها. رحمت وسندي هي مسيتيون روئي ٿيون ويهن جيڪر سڄو سال رمضان هجي ها حافظ پيا قرآن پڙهن ها رحمت جو مينهن وسي ها او رحمت مسيت جون سرون به رمضان جي گذرڻ تي روئن ٿيون. هي اهو مهينو آهي مبارڪ هجن حافظن کي سڄو قرآن مجيد ياد مصلن تي بيهي 20 رڪعتان نماز ۾ پارو پارو ڪري سوا سوا پارو ڪري ڏيڍ ڏيڍ پارو ڪري ايڪويهين کان وٺي اڻٽيهين تائين پورو ڪري جماعت کي بختاور ۽ باعزت ۽ بابرڪت بڻائي ٿا ڇڏن. پاڻ ته جهوليون ڀريون ٿا هجن پر رحمت سان جماعت جون به جهوليون ڀرائي ٿا ڇڏن. مان اڄ امڙين امڙين کي دعا ڪرايو آهيان جي منهنجن امڙين ٻچڙا ڄڻيا پر اهي حافظ ٿيا. مان اڄ انهي پيئن کي مبارڪ ڏيڻ آيو آهيان جي ٻچڙا ته ڄڻيا پر اهي حافظ ڪري وڌئون. جيڪي اسان جي مسيتن جو سينگار بڻيا. سڀ چئو مسيتيون حافظن جو سينگار آهن ۽ حافظ وري مسجدن جو سينگار آهن. چئو نه ڪراڙا. قرآن چئو، مسجديون حافظن جو سينگار هيون، وري حافظ جماعت جو سينگار هيون. هي هڪڙا لکين لال هن، هي هڪڙا موتيء جا داڻا هن. هي منهنجي مٺڙي محمد جي امت تي مال تي مينهن وسايو آهي. سڄو ملڪ گهمبو ته تورات جا چار حافظ به نه لڀندا. سڄو ملڪ ڳولبو ته انجيل جا پنج حافظ به نه لڀندا. سڄو ملڪ انگريزن جو، برطانيه جو، آمريڪا گهمي اچبو ته زبور جو هڪڙو حافظ به نه لڀندو، پر جي ڪتي ڊيري ۾ ڳولها ڪبي ته سون جي تعداد ۾ محمد ڪريم واري قرآن جا حافظ لڀندا. واهه جو منهنجي حضور حضور سائين جي امت تي الله رحمت ڪئي آهي. واهه جو رمضان مبارڪ واري مهيني کي رب ملهايو آهي. واهه جو رمضان واري مهيني ۾ نازل ٿيل قرآن مجيد کي الله سائين کنڊيريو آهي. بروهين جا پٽ حافظ. بلوچن جا پٽ حافظ، سنڌين جا پٽ حافظ، ڪٽوهرن جا پٽ حافظ، ڀٽن ۽ ڀين جا ٻچڙا حافظ، او سيالن جا ٻچا حافظ، اي سومرن جا ٻچڙا حافظ. لتار بسين دنيا ۾ ذات ڇڏي آهي جن.